عينتعرف نحبتنا نحونا نيحوتنا عينتعرف نيحوتنا نفاتو دقا نفاتو دقا عيني حسون حبتنا نحونا نيحوتنا عيني حسون يحوتنا حتيات كي كوننا حتيات كي كوننا عين هرمنا حبتنا نحونا نيحوتنا عين هرمنا يحوتنا حتيات كي كوننا نفاتو دقا نفتون حبتنا نحونا نيحوتنا نفتون يحوتنا نفاتو دقا نفاتو دقا عين بقاس مس حبتنا مس حونا مس يحوتنا عين بقاس مس يحوتنا نفاتو دقا نفاتو دقا عينتعرف نحبتنا نحونا نيحوتنا عينتعرف نيحوتنا نفاتو دقا نفاتو دقا عيني حسون حبتنا نحونا نيحوتنا عيني حسون يحوتنا حتيات كي كوننا حتيات كي كوننا عين هرمنا حبتنا نحونا نيحوتنا عين هرمنا يحوتنا حتيات كي كوننا نفاتو دقا نفتون حبتنا نحونا نيحوتنا نفتون يحوتنا نفاتو دقا نفاتو دقا እንቋዕ ናብ belesbubu.com መርበብ ሓበሬታ ብድሓን መጻኹም ኩላትና ከም እንፈልጦ belesbubu ልዕሊ 600 ቪድዮታት ምስ ልዕሊ 60 ሚልዮን ተዓዘብቲ ዘለውዋ ቻነል እያ ሕጂ ድማ ካብ ቻነልና ናብ ድኳን ጌምስ ኦንላይን ኮርስስ ወይ ኦንላይን ትምህርቲ ቪድዮታት ዝብል ዌብሳይት ፈጢርና ኣለና ኣብ ድኳንና ልዕሊ 14 መጽሓፍትን ብዙሕ መጻወቲ ንደቅናን ትምህርታውን መዘናግዕን ክትረኽቡ ትኽእሉ ንደቅና ዘዳለናዮ መጽሓፍቲ ገለ ክፋል ካብ ኩለን ናይተን መጽሓፍቲ ገጻት ኣብ ዝነሆ ኣብዚ ኣቲኹም ርኢኹም ዓጊብኩም ድማ ክትገዝኡ ምስትደልዩ ናብቲ ኣብ ትሕቲኡ ዘሎ ሊንክ ኣቲኹም ክትገዝኡ ትኽእሉ ኢኹም ካብ ድኳንና መጽሓፍትን ከምኡውን መጻወትን ክትገዝኡሉ ቀሊል መንገዲ ኣቐሚጥናልኩም ኣለና
ከምኡውን ኣብ ቀረባ እዋን ዝመጽእ ናይ ህፃናት ጌምስ ወይ ፀወታታት ነማዕብል ኣለና። ኣብ መወዳእታ ድማ ደቅና ኣብ ክፍሊ ቪድዮ ትኽኢሎም ካብ መርበብ ሓበሬታና ቪድዮታት በለስ ቡቡ ክዕዘቡ ይኽእሉ እዮም። እዚ ድማ ነቲ ካልእ ትሕዝቶ ናይ ዩቲዩብ ዝመጽእ ከይረኣዩ ናብ ናይ ህፃናት ይቕጽሉ ማለት እዩ። Beles Bubu, like, subscribe.